لا، الحمد لله والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم. يا شباب الحمد لله ثم الحمد لله. شباب كل بدون شباب بوزده النفوس كؤوس كاس فاليته مثلا فايز البطولة فريق دوري فلي بطولات فريق فايز. لا يا شباب، فوز الحقيقي هو برنامج তুমি ফার্স্ট নমাজ সত্যর সাথে করে পারিবা তুমি ফজল হাকিকি তুই মা বাবার কথা মানিয়ে মা বাবার কথা মা বাবার ফরমাদারি করিবা ফজল হাকিকি তুই রাসূলুল্লাহ সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লামের তরিকা মতে চলিবা ফজল হাকিকি তুই ফজরের নামাজ আযান দিয়ে মুসলিম মাঝে ঘুমু তুড়িওরে ফজর নামাজ মুস্তাজা ভাজ্য ফজল হাকিকি তুই মিশো হয়তো তুই বাসি ভাজ্য ফজল হাকিকি তুই আসমান জোর কই tika maya foga dikko maya faiban nasafajjo فوز الحقيقي تون جوال ما مقطع كل شيء مقطعنا ماذا أغاني سي أو بنات سي أو خرف شيء سي غيبة سي مقطعنا نسافجو فوز الحقيقي تون بشكر فاتي بشو هذا غيبة قرر ترى يا مولي زي قوي يا من نصر ديو فوز الحقيقي الله فوز الحقيقي خلوه برنو باي الله حكم مدين سولي فالله رسول الله صلى الله عليه وسلم الطريقة مدين سولي يبقى فوز الحقيقي هذا فوز الحقيقي زي تقوم برا راستاسي خلاف راستاسي باي كينو تو باسيوري وزور راستام ماده جنة راستام ماده الله الطريقة مدين رسول صلى الله عليه وسلم الطريقة مدين فاستون ما سطساتي راستي بس يفلنا فايز الحقيقي. قال الله عز وجل فمن زحزح عن النار وأدخل الجنة فقد فاز وما الحياة الدنيا إلا متاع الغرور. الله سبحانه جل جلاله أرد وموري دنيا مديو فايز كان بقرب آخرة مديو فايز كان بقرب. وصلى اللهم على سيدنا محمد وعلى آله وصحبه.